بسم اللہ الرحمن الرحیم۔ آباد رہ ونڄو، وسدے رہ ونڄو، ݙکھ کنے، صدمے کنے محفوظ رہ ونڄو۔ ساݙی گزارش اے ہے کہ ساݙی پہلی ویڈیو ہے، ساݙی اپݨے چینل دے اتے پہلی ویڈیو ہے، ساکوں سپورٹ کریسو، ساکوں ساݙا ساتھ ݙیسو، ساکوں سبسکرائب کریسو اور ساکوں لائک کریسو۔ انشاءاللہ اساں دیہات دے جیڑھے ماحول ہن او تہاکوں ݙکھیسوں۔ اساں کاشتکار ہیں، ہک میں واحد معذور کاشتکار ہاں جو اپݨی کاشتکاری دے بارے وی ݙسیساں، دیہات دے جیڑھے رہݨ سہݨ دے جیڑھے طریقہ کار ہن او وی انشاءاللہ تہاکوں ݙسیسوں کہ دیہات دے وچ کاشتکار کیویں اپݨی زندگی گزریندے، کاشت کیویں کریندے اور کاشت دے بارے فکر کیویں رکھدے۔ اے میݙی کپاہ دی کاشت ہے اور تلی دی کاشت ہے پئی، الحمدللہ۔ اے میݙی کپاہ دی کاشت ہے۔ میں اپݨی کپاہ دے بارے تہاکوں تھوڑا جیہاں ݙسݨا چاہنداں کہ کپاہ ہک ٻہوں نازک فصل ہے۔ کپاہ دے پاروں ٻہوں زیادہ خیال رکھݨا پوندے۔ کپاہ تقریباً 30 ݙیہاڑاں بعد جو ہے ایکوں پاݨی لاوݨا پوندے۔ اور کپاہ دے اتے سب توں پہلا جیڑھا ایندے اتے حملہ ہے، او ہے سفید مکھی دا۔ اگر سفید مکھی کنٹرول نہیں تھیندی، اپݨی گھر کر ویندی ہے، کالونی بݨا ویندی ہے، تو عام کاشتکار ایکوں سمجھ نہیں سڳدا، جیندی وجہ کنے اے فصل جیڑھی ہے کپاہ دی کالی تھی ویندی ہے اور تباہ و برباد تھی ویندی ہے۔ آخر کار آخر تک ایکوں تیلا نہیں چھوڑیندا۔ تو میرے بھراوو، اے کپاہ میری فصل ہے کپاہ دی، تے ایں ٹائم جو ہے ایندی ٹنڈی لڳ چکی ہے اور تیار تھیوݨ والی ہے کپاہ، کیونکہ کپاہ تھوڑی میں لیٹ وی کاشت کیتی ہئی۔ ایں ٹائم ایندے اتے تھوڑا جیہاں کیڑے دا وی حملہ ہے اور ایندے اتے سفید مکھی دا وی تکڑا حملہ ہے۔ انشاءاللہ العزیز اساں ایں سپرے دے بارے وی تہاکوں ݙسیسوں۔ اور کپاہ دی جیڑھی بیماری ہے، اے ݙیکھو کہ اے کپاہ دے اتے جیڑھا حملہ تھئے، اے تھئے کیڑے دا حملہ۔ کیوں کہ کیڑا ایں ٹائم فصل کپاہ دے وچ موجود تھی ڳئے، تو اساں ایندے وچ سپرے کیتی ہے۔ ایں ٹائم کیڑے دا اور سفید مکھی دا حملہ بالکل کلیئر ختم تھی ڳئے۔ تو اے جیڑھی کٹھی تھئی کھڑی ہے کپاہ، اے حالیہ موسم بارشاں دی وجہ کنے، اے تھوڑی جیڑھی نا سیکل دی وجہ کنے اپݨے آپ کوں اے کٹھا کرݨ پئے ڳئی ہے۔ انشاءاللہ العزیز جیڑھے ایکوں تھوڑے وقفے نال ایکوں پاݨی لیسوں، وقفہ ݙیسوں، اے بالکل اپݨے پتے ٹھیک کرݨ پئے ویسی۔ تو اے جیڑھی کپاہ ہے، اے ݙیکھو کہ میں تہاکوں ایندے بارے وی ݙسینا کہ ایندے وچ سفید مکھی دا جیڑھا نقصان تھئے، اے ݙٹھے وے، اے سفید مکھی دا عمل ہے۔ ایکوں سفید مکھی ݙنگے۔ عام بندے کوں نہیں پتہ لڳدا جو بھئی گرمی دا جھٹکا ہے۔ گرمی دا زیادہ جھٹکا نہیں ہوندا، سب توں زیادہ حملہ سفید مکھی اور تیلے دا ہوندے، جیندی وجہ کنے کاشتکار کوں سمجھ مکمل طور تے نہیں آندی۔ تو ذرا میری کپاہ کوں ݙکھائیں، اے پاسے فصل دے ݙکھاویں، کھیلے ݙکھاؤ۔ تو بھائی، ایں ٹائم جیڑھی کپاہ دے وچ ہن تے ݙیویں تھوڑا جیہا۔ آرام نال، آرام نال پھریندا سے ݙیکھیں کہ ایں ٹائم گھن آؤ۔ تھوڑا کیمرے گھن آؤ نزدیک۔ تو اے کپاہ جیڑھی ہے، ایندے وچ پھل ڈھہہ ڳئے۔ اے پھل ڈھٹھے پن، اے جیڑھی چھوٹی چھوٹی ڈنڈی ہے، او لڳی ہوئی ہے، او کیوں ڈھہہ ڳئی ہے؟ ایں وجہ کنے ڈھہہ ڳئی ہے۔ تو ایندے اتے عام بندے کوں نہیں پتہ لڳدا۔ انشاءاللہ ایسے تہاکوں گر ݙسیسوں، کپاہ دی فصل دے وچ اپݨی سپرے کریندے، او وی تہاکوں ݙکھیسوں۔ میں خود آپ سپرے کرینداں، خود میں آپ ایندی جیڑھی ہے ݙیکھ بھال کرینداں۔ ݙیکھ بھال دے دوران انشاءاللہ ایں کپاہ دی فصل کوں اور ہر فصل کوں میں سمجھداں۔ زیادہ تر جیڑھی میری کاشت ہوندی ہے، او کپاہ ہوندی ہے، تلی ہوندی ہے، اوں کنے بعد ہی میری سبزی دی فصل دی کاشت ہوندی ہے۔ انشاءاللہ العزیز، اڄ دی ساݙی ویڈیو ایہو کجھ۔ زندگی رہ ڳئی تو انشاءاللہ مزید ٻیاں چیزاں ہی تہاکوں دیہات دے ماحول، فصل دے طریقہ کار، جو دیہات دا رہݨ سہݨ ہے، انشاءاللہ او وی تہاکوں ݙسیسوں۔